ناظرين عوامي نيوز ۾ خبرن سلسلو جاري آهي هن وقت توهان کي لاهور مان خبر ڏيندا هلون ته Lahore Tehreek Labbaik Pakistan, T L P, جي سربراهه علامه خادم حسين رضوي جي جنازي نماز مينار پاڪستان گرائونڊ ۾ ادا ڪئي وئي. علامه خادم حسين رضوي ڪجهه ڏينهن اڳ بخار ۾ مبتلا رهڻ کان پوء خميس جي رات لاڏاڻو ڪري ويو. کيس طبيعت خراب ٿيڻ تي شيخ زيد اسپتال آندو ويو پر اسپتال انتظاميه موجب هو اسپتال پهچڻ کان اڳ ئي فوت ٿي چڪو هو. ان جي بيماري بابت ڪا به اهڙي ڳالهه سامهون ناهي آئي. علامه خادم حسين رضوي جي جنازي نماز مينار پاڪستان گرائونڊ ۾ ادا ڪئي وئي. ان جي جنازي نماز ۾ ٽي ايل پي جي ڪارڪنن ۽ عقيدتمندن سميت هزارين ماڻهن شرڪت ڪئي. ٽي ايل پي سربراهه خادم حسين رضوي جي جنازي نماز سندس پٽ علامه سيد حسين رضوي پڙهائي. علامه خادم حسين رضوي جي جنازي نماز لاء شهرين کي چرپر ۾ پريشاني کان بچائڻ جي لاء سيڪيورٽي ۽ ٽريفڪ جا خاص انتظام ڪيا ويا هئا. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.